انا راسكنا بس ايش باغا دا ولا لك بس ما راه ولا بس بيع كاب نمبر هذا شيء شيء زوم من قد سر هذا واجد خان ما اشتغلنا دي پیاده پنگ پر اگے پکاڑی کین الگ وہ صحیح شو خان انہیں شاید سر نہیں سے وہ کسب کم دے ہاں اے راشہ سوپ کوئی رکھا